ڪنڊيارو درگاهه الله آباد شريف ۾ جماعت اصلاح المسلمين جي ذيلي تنظيم جمعيت العلماء طاهريه پاڪستان جي مرڪزي صدر مولانا محمد عزيز الرحمان طاهري جي زير نگراني ۾ ۽ ٻين مرڪزي اڳواڻن جي مشاورت سان سال 2025 جي لاء صوبائي باڊيز جي سليڪشن ڪئي وئي. جنهن ۾ صوبائي سنڌ جي صدر مولانا سعيد احمد طاهري، سينيئر نائب صدر مولانا محمد نواز بروهي، نائب صدر اول مولانا محمد اسحاق سيال، نائب صدر دوئم مولانا علي حسن لاشاري، نائب صدر سوئم مولانا محمد پارسا طاهري، جنرل سيڪريٽري مولانا خالد حسين طاهري، جوائنٽ سيڪريٽري مولانا عبدالخالد طاهري ۽ ٻيا چونڊيا ويا، جنهن ۾ مرڪز جي طرفان هدايتون جاري ڪندي چيو ته ايندڙ 2025 سال. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews.hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.